منی وطن گہیر و زاپران نوبتاں پا جنگلی اثر گرے منا بزرگ مئیو کا منور باں ای عہد دیدگاں وتی ما عرسی ترمپیا شہازگا بی زمان گانے کوہ ساز چیدگاں رمیز جیڑگا باں چمہ پریچو مہلبانی باسا در بیت منی توار اچما گشگا بی منی وطن منا بجیر منا توار پر بکاں مہش کو تک کے شہراں رنگ و روغنی کلہ کو تک درا منی وطن منا تو دل نبی مدیدگانی نیم روچاں نود بندگا بباں زہیر وار سینگے تی آس گریوگا بی کرا منا وتی نگاہ کورا بشود چراغ تند بندگا بباں او آپ زنگ پوشگا بی منی وطن تو گیر بیا منا منی وطن تی ساز مودگا نا مزندگاں منا بزرگوں میں یکا ملور گاں